ناظر عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين گهوٽڪي مان خبر ڏيندڙ پاڪستان پيپلز پارٽي گهوٽڪي ضلعي جي صدر مير بابر علي خان لنڊ جي ضلعي صدر طور 2 سال پورا ٿيڻ جي خوشي ۾ اطلاعات آفيس گهوٽڪي ۾ ضلعي deputy information secretary Abdul Majeed Lakho ۽ Abdul Ghani Lakho پاران هڪ شاندار تقريب منعقد ڪئي وئي. تقريب جو مهمان خاص پيپلز پارٽي سکر ڊويزنل جو صدر حاجي انور خان مهر ۽ ضلعي جي صدر مير بابر علي خان لنڊ هو. تقريب ۾ وي پي اڳواڻ عبدالمجيد لاکو سکر ڊويزنل جي صدر حاجي انور خان مهر کي بوسڪي جو پٽڪو ٻڌرايو ۽ ٻين آيل مهمانن کي سنڌي ٽوپي ۽ اجرڪ جا تحفا پيش ڪيا. ان موقعي تي انور خان مهر ۽ مير بابر علي خان لنڊ ميڊيا سان ڳالهائيندي چيو ته وفاقي سرڪار ملڪ اندر مهنگائي جو رڪارڊ ٽوڙي ڇڏيو آهي، ملڪ جي تاريخ ۾ ايڏي تيزي سان مهنگائي ڪڏهن به نه ٿي آهي جيتري عمران حڪومت ۾ تيزي سان هر روز مهنگائي ٿي رهي آهي، ملڪ اندر روزانو پيٽرول، ڊيزل جي قيمتن ۾ اضافو ٿي رهيو آهي. هن جو چوڻ هو ته بلال ڀٽو زرداري جي حڪمن تحت 27 تاريخ تي رٿيل اسلام آباد لانگ مارچ لاء peoples party chairman Bilawal Bhutto Zardari جو گهوٽڪي ۾ شاندار استقبال ڪيو ويندو ۽ اسين هزارن جي تعداد ۾ مارچ ۾ شرڪت ڪنداسين. ان موقعي تي پي پي ضلعي جو جنرل سيڪريٽري سڪندر علي لاکو، تعلقه صدر مير حمزه خان سندراڻي، سيد امتياز سليمان شاهه ۽ سيد عبدالله شاهه ۽ ٻيا گڏ هئا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.